الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. سئل رسول الله صلى الله عليه وسلم: ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم. قال: قلنا: فما لنا فيها؟ قال: بكل شعرة حسنة. قال: قلنا: يا رسول الله، فالصوف؟ قال: بكل شعرة من الصوف حسنة. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی سعی کوشش نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، مزنیں عید بالکل آمد آمد انت اور باز قریب انت۔ تو یقیناً مسلمان مزنیں عید ءَ مزنیں یک شان و شوکتے گوں منائین انت، چیا کہ اللہ ءِ حکم و آئی رسول ءِ طریقہ انت۔ وہدے کہ اللہ ءِ حکم اور نبی ءِ طریقہ انسان ءِ کرا موجود بہ بیت تو یقیناً کہ آئی کارا گوں دل و صدق گوں مزنیں شوقے ءَ کن انت۔ تو عزیزان گرامی، قربانی ہر ہما انسان ءِ سرا واجب انت کہ آ صاحب نصاب مالک انت۔ اے چیزا شری سرا بسمجھت کہ صاحب نصاب کجام مردم انت؟ 52 تولہ و نیم چاندی نگرہ یک مردمے ءَ را بہ بیت، بشرطی کہ آ وامدار مہ بیت۔ اگر وامداری، واما آئی ءَ بکشے، الگ حساب بکنے، تاہم آئی ءَ را 52 تولہ و نیم انگا ہمینچو زر بہ بیت، گڑا اے مردم شرعاً سیٹھی، شرعاً اے امیری، شرعاً اے بزاں مالداری، نوں ایشی احکام تبدیل باں بنسبت ہما مردمے کہ آرا 52 تولہ و نیم چاندی قدا مال نیست۔ شریعت توکا 52 تولہ و نیم چاندی یا کہ 7 و نیم تولہ سہر۔ اگر یکے ءَ را 7 و نیم تولہ سہر بہ بی، آ بھی شرعاً مالداری۔ نوں مالدار حکم چی ایں کہ آئی سرا زکوٰۃ بھی فرض بی، آئی سرا قربانی ہم واجب بی، یعنی واجب فرض بالکل مقابلہ ایں۔ دومی لفظانی توکا آئی سرا زکوٰۃ بھی فرض بی اور قربانی بھی فرض بی۔ نونی دورا انو موجودہ 52.5 تولہ چاندی 1,35,000، کدی ریٹ برز و جہل بی، کدی 1,40,000 ءَ رو، کدی 1,30,000 ءَ رو، بہرحال ہمی درمیان ایں۔ ہر یک انسانے ءَ را کہ 1,30,000 ءَ چی 1,40,000 ءِ درمیان ءَ زر بو، اور عید ءِ سئیں روچانی توکا 10 ذی الحجہ، 11، 12، اے سئیں روچا آرا اچانک اللہ ءِ نیمگا چی کجام وڑیا آئی ءَ را پیسہ ملت، آئی ءَ را مطلب اشی کہ انچو مالیت بوت، سیمی روچے یعنی مغرب تک اگر آرا انچو زر بوت، مغربا چی ساری ساری، تو آرا فوراً وتی قربانی زورگی۔ چیا کہ آرا اللہ پاکا اے سئیں روچانی توکا گنجائش دات۔ نوں کسے آرا کہ گنجائش است وا نہ کن، اے سکیں وبالک چیزے، سکیں خطرناکیں چیزے۔ لہذا ہر کجام مردم کہ آئی ءَ را اللہ پاکا گنجائش داتا، آ ضرور وتی قربانی ءِ پکائیں ارادہ و نیت بکنت۔ تو بہرحال کہ 52.5 تولہ چاندی یا 7.5 تولہ سہر یکے ءَ را بہ بی، 7 و نیم تولہ، گڑا آئی واسطہ قربانی واجب ایں۔ نوں اگر یک پلی توکا، لوگی توکا ہفت برات، مثلاً درو صاحب نصاب، پت ءِ جند صاحب نصاب، مات بھی صاحب نصاب، سجے گوار صاحب نصاب، درو ہر یک صاحب نصاب، ہر یک ءَ را یک یک قربانی واجب بیت، بشرطی کہ آ مردم بالغ بہ بی۔ نابالغ ءَ را قربانی پر نیست۔ بعض مردم گوشی پلانی سور نہ کتا، پلانی نشتگینی، نشتگین ءَ را گڑا قربانی پر۔ قربانی تعلق گوں سور کنگ و نہ کنگا نہ انت۔ بعض مردم گوشی پلانی و جنوزامی، جنوزام چون قربانی بکن؟ گپ گوں جنوزامی بھی نہ انت۔ اگر یک مردمے کہ صاحب نصاب انت، چاہے آ بے سوری، چاہے آئی ءَ سور کتا یا کہ آ جنوزامی، کجام بھی حالتا آرا قربانی پر انت، بشرطی کہ آ صاحب نصاب بہ بیت۔ شریعت تو آسانی کتا۔ اگر واقعی ترا انچو نہیں یا ترا استی بلے تو وامدار ئے، بس تئی سرا نہیں، گڑا تئی سرا قربانی نہ انت۔ قربانی ہمائی سرا انت کہ آ واقعی اے چیزانی آرا است انت۔ نوں اے چیز کہ است انت، تئی سرا قربانی واجب بی۔ بہرحال کہ پورے لوگ اگر صاحب نصاب انت، فرداً فرداً درسانا قربانی کنگی انت۔ و باقی ایشیں کہ پس صرف یک مردمی واسطہ روا بی، دو مردم اگر پسے توکا مشترک بہ بی، دوئینانی قربانی نہ بی۔ ہاں، ثواب دگہ چیزے، چو حدیث توکا موجود ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دو پس قربانی کتا، یکی وتی وتی اہل بیت واسطہ اور دومی پوری امت واسطہ۔ تو اودا ما ہمیں جواب دیا کہ اودا ثواب توکا شریک کنگ، ثواب توکا شریک کنگ وت، یہ عام گپ، ایشی توکا ہچ مشکل نہیں۔ قربانی ما وتی کنگا، بلے یا اللہ ایشی ثواب منی پوری لوگ مردمانا بدے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک پسے قربان کتا پوری امت واسطہ، قیامت تک امت واسطہ۔ گڑا پیغمبر قربانی نتیجہ باید یہ بوتی کہ کس سر قربانی پر مہ بوتی، چا پیغمبر قربانی کتا۔ حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ کیا 10 سال واجہ مدینہ نشت، ہر سال واجہ دو دو قربانی کت، یکی وتی وتی اہل بیت واسطہ اور دومی پوری امت واسطہ۔ نو باز مردم ادا چہ ہمے گپا جناں کہ یک پسی پورے لوگے واسطہ کافی، چاہے درو لوگے مردم، مطلب اشیں کہ ہمینچو بہ بو۔ لیکن ایشی جواب ہمیشی، اگر ای وڑ بوتیں گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پرچا گوشی کہ گوکے توکا ہفت مردم یک جگہ بہ بی، اشترے توکا ہفت مردم قربانی روائیں، گڑا پسے واسطہ چیا ہمے گپ نہ بو؟ گورانڈے واسطہ، میشے واسطہ، بزے واسطہ، کوشتر و پاچنانی واسطہ یہ گپ نہیں۔ آ صرف یک مردمے واسطہ ہے۔ ہاں، اگر اشتراک فی الثواب کنے، آ دگہ چیزے۔ یا اللہ، اشی من وتی طرفا کشگا ہوں، بلے اشی ثواب منی اہل بیت را بھی برسی، دگہ چیزے۔ نو مثلاً 10 مردم، ہر یکے 500، 500 کلدار جمع کو، مثال، 10 مردم ہر یکے 1000، 1000 کلدار جمع کو، چاری چون منی وہ 500 و 1000 قربانی نہ بی۔ بھئی، بیائے ما شما مشترک یک پسی زورنے۔ نو ای یک مردمی آرا وتی مستر بکنا کہ بھئی قربانی تئی ہے۔ بس تئی طرفا چے، مئے طرفا چے، سمجھو تئی تعاون ہے۔ ما تئی مدد کنگایا، ما تئی ہیلپ کنگایا۔ قربانی تئی ہے۔ بس اللہ رضا خاطرا قربانی کشن نے، بلے تئی نام آئے۔ بس ما و شما پدا، یعنی چونکہ قربانی ہے کہ تو اللہ رضا خاطرا کشے، آئی گوشتا چاہے تو بوا۔ لیکن اگر گوشتواری واسطہ قربانی کشت، گڑا روا نہ بی، یعنی فضول تی قربانی، خشکی گوشتواری بی۔ اللہ رضا خاطر کشگی، گوشتا بلی تری تو بوار۔ یعنی گوکا بدار پہ شیرے واسطہ، آ لیڈ چونائی دن۔ لیکن گوکی تو پہ لیڈے واسطہ دار، کائیگری داشتا پہ لیڈے واسطہ بر شیر بدن۔ تو ای چیزا بسمجھت کہ قربانی اللہ رضا خاطر کنگی۔ اگر تو یک گوکے توکا ہفت مردم شریک با، اگر آئی توکا یکے نیت بی بی کہ من گوشتواری واسطہ بس، مطلب، ادا حصہ داروں، باقی شش اللہ رضا خاطر حصہ دار ببا، درسانی قربانی نبی۔ یعنی ای باز نازکی چیزی۔ ہفت مردم قربانی توکا یک جاگہ بان، درسانا باید حلفیہ سمجھائنگ بی بی، بھائی تئی نیت چی انت؟ باز مردم است، واللہ ما وت اشکتا۔ ہاں، ما مطلب اشیں کہ چک کسی چم پردار مبان، دگہ ما پس نکشتگا، بلے چک گوشتا دگرے چم پردار مبان، پمیشا ما پسی کشتا کہ دگرے چم پردار مبان۔ یعنی عجیبیں گپیش، عجیبیں پالیسی۔ یہ بالکل غلطیں پالیسی۔ تو تری چاہے تو چنڈی گوشت کس سارا مدے، یک بوٹی گوشت کس سارا مدے، لیکن تئی قربانی روا بی اگر تو اللہ رضا واسطہ کشگا ہے۔ پورے وتی پسا بکش پری جک، کس سارا مدے، لیکن اللہ رضا خاطر بکشی۔ ای چیزا شر بسمجھت۔ قربانی کشگ واجب انت، آئی گوشت بہر کنگ پدا سنت انت۔ من ای گپا قطعاً نہ گوشگاں کہ تو سنت سرا عمل مکن۔ سنت سرا کہ تو عمل نہ کنے، قربانی جو مقصد یا فقدان بیت۔ قربانی مقصد ہی ہمیش انت کہ غریب کہ سجے سال گوشت پہ چم نہ گندی یار برسی گو۔ قربانی لب لباب ہمیش انت کہ تو ای وتی قربانی کہ کشے اشیارا دگہ بھی بواگ گو۔ ای آئی مقصد انت، لب لباب انت۔ لیکن اگر یک مردمی مثلاً بنگو بی، من وتی قربانی کسار ندی، بس من اللہ رضا کشنی وتی وری، تو وت وتی چکانا بواری نیتی، آئی قربانی روا بی۔ یعنی ای مسئلہ شر بسمجھت۔ چیا باز مردم ہمیں سمجھی تاکہ ما حیرات نہ کتا، منی قربانی نہ بو، چو نہیں۔ ہاں، قربانی حیرات کنگ ای شرعاً سنت انت اور قربانی مقاصدان توکا شامل انت۔ تو ای چیزا مردم بفہمی۔ تو بہرحال عزیزان گرامی، ای قربانی را وتی واسطہ مجبوری مسمجھت۔ یقین بکن، اللہ پاک منا و ترا چی قربانی لوٹیت۔ اللہ پاک منی تی جندے خونا لوٹیت۔ اللہ پاک منی تی دوستگی مردم قربانی لوٹیت۔ شکر اللہ کہ اللہ پاک امت محمدی سرا آسانی کتا کہ آئی را یک حیوانی دلوتی کوشارینگا چی ای فریضہ ادا بیت۔ ورنہ اگر اللہ حکم بداتی، سمجھتے نا، من تو حضرت ابراہیم علیہ السلام چی شتر نہیں، من تو آئی پادانی چیرے آکانی آک در آک مٹ نہ با۔ لیکن حضرت ابراہیم را اللہ حکم دا، وتی چکا بکش، وابے توکا وتی چکا بکش۔ یک روچی یک عالمی نام نہ گری، گوشگات مردمان دیما واضح توکا، یقین بکن من حیران بوتوں۔ اگر اللہ بگوشتی وتی چکا بکش، چی من نکشتگ ات۔ سر عام گپا جنگا۔ شما مردمانا جستیں کہ شما چک کشتگ ات، درساں آواز دا کہ انا ما بھی نکشتگ ات۔ یعنی عجیب، اللہ تری حکم جن نداتا، خامخا تو اللہ را چیا ناراض کنے؟ یعنی تو، یعنی اللہ ایک بار گپ کرگا ئے توبہ نعوذ باللہ، اگر تو چکے کشگ حکم بداتی من نہ کشتگا، تو زن حضرت ابراہیم شتر ئے؟ تو کئے کہ تو اے وڑیں گپ جت کنے؟ خدائے قسمیں، رب کعبہ قسمیں، اگر اللہ حکم بداتی چکاں بکشے، خدائے قسمیں من کشتگ۔ اگر اللہ حکم بوتی، بالکل من کشتگ چو۔ اور من یقینی ما شمے توکا ہر کسا کشتگ، ہر کہ اللہ راضی کنگ بی۔ تو اللہ کہ احسان کتا چکے بدلا، یک حیوان یار اللہ قبول کتا، گڑا بس ختم، اللہ وتی فضل ہے۔ تو اللہ ءِ پس اللہ ءِ، تو اللہ ءِ گوک اللہ ءِ، تو اللہ ءِ اشتر اللہ ءِ۔ تو اشتر پیداک نہ کتا، تو ای گوک پیداک نہ کتا، تو ای پس پیداک نہ کتا۔ زیادہ سے زیادہ تو آرا کاہ و کدیمی کتا، نا و چلی کتا، لوگے توکا نانی ٹکری تو واریتا۔ باقی اللہ ءِ کہ اشانا پیداک کنگا ہے۔ تو ہما اللہ ترا حکم دیگا ہے کہ تو اگر صاحب نصاب قربانی بکن، انگا مردم چون و چرا بکن، انگا مردم مطلب اشیں کہ عجیب و غریبیں گپ بجن اور وتارا اے چیزا چی محروم بکن، تو اے سکیں بلائیں خرابیں چیزے۔ خاص کر اے لیبلر، اشانی ذہنیت ہمیشی۔ اینچو کہ پس و گوشت کشگ بی، بہتر نہیں کہ غریبانا دیگ بہ با، بس غریب ہمدا یاد کے۔ اے ٹیمبا کہ نیو ایئر بی، کروڑوں کربوں خرچہ بی، اودا اشرا غریب یاد نیت۔ اودا کہ کرسمس ڈے بی، اودا اشرا غریب یاد نیت۔ اودا کہ آتش بازی کنا وتی خوشیانی توکا، اودا غریب یاد نیت۔ اودا کہ اے مختلفیں چیزانی توکا عجیبیں ہلا گلا کنا، اودا غریب یاد نیت۔ بس غریب آرا ہمدا یاد کے۔ وتی موبائل 1.5 لکھ و 2 لکھ کے غریب یاد نیت، وتی گاڑی کروڑانی غریب یاد نیت، وتی لوگ کربانی غریب یاد نیت، وتی زمین نا گاڑی تچن تچن اشانی زمین نہ کٹی، اشانی دکان حساب نہ بنت اور اشانی مال و ملکیت حساب نہ بنت، اودا اشرا غریب یاد نیت۔ غریب بس صرف قربانی ٹیمبا یاد کیت، حالانکہ قربانی فائدہ غریب ہے گے۔ غریب ٹیٹے روچا گوشت وارت۔ غریب آرا رو منڈی ءَ جانوری وتی بہا کن، فائدہ ایں۔ گاڑی والا لڈی تو بارت، فائدہ ایں۔ اے کاہ و بوچ والا چارہ بہا کنا، فائدہ ایں۔ حتیٰ کہ ساد و زمجیر والا اور اے مہرگ و چی والا جو خوبصورتی گوکانی گورا دیاں، اے تک دنیا زر کمائنی۔ کساب آرا جست کن بگو تو چنچو کمائنے روچانی توکا۔ اے کہ چمڑا ءَ زوری تو رو بہا کا چچو فائدہ ایں۔ اے چمڑا چی پدا چی چی جوڑ بی، اے پدا دنیا ءِ فائدہ ایں۔ تو یعنی یک سرکولری ہمیں قربانی توکا یک معیشتی آباد ایں، یک بلائیں معیشتی زندگی ایں۔ کئیوں غریبانی وام ادا بنت، کئیوں انسانانی مشکلات حل بنت۔ لیکن شریعت ءَ ترا کدی نہ گوشتا برو 2 2 کروڑ ءِ گوک بزور۔ انو منڈی ءَ زی یک گوکے پیش دارگا تا، دنیا ءِ کستریں گوک۔ پس یہ قدا بی قیمت لگتا 2 کروڑ۔ نام ءِ واسطہ صرف زورنت۔ شریعت ءَ ترا کدی گوشت کہ تو برو 2 کروڑ ءِ گوک بزور؟ یہ چی صرف اور صرف وتی پیش دارگ۔ واللہ دنیا ءِ توکا مئے نام بی پلانی 2 کروڑ ءِ گوکے زورت۔ مئے نام و توار بہ بیت۔ اللہ و دل و مجگے گنزانت۔ یقین بکن کہ 2 کروڑ پہ گوکے واسطہ تو دیے، اگر تو 50 ہزاری لکھ والا 2 کروڑ گوک بزرتے 2 کروڑے، کئیوں تو انسانانا گوشت بہر کتگ ات، کئیوں مخلوقاتاں ترا چی فائدہ بوتگ ات۔ تو ای چیز شریعت ءَ نہ گوشتہ، ای من تو سرا وت جوڑ کتہ۔ شریعت گوشی بس پسارا سال توام بہ بیت، گوکے 2 سال، اشترے 5 سال، باقی آئی توکا عیب مہ بیت، آ کانجو چمی مہ بیت، اور آ لنگ مہ بیت کہ پادا شت نہ کنت، کوری مہ بیت، آئی لٹک مطلب اشیں کہ برتگ مہ بیت، چو مہ بیت کہ سیکا چی گیش آئی لٹک نیست۔ اور آ مطلب اشی چو مبی کہ آئی دنتان رتکگ انت، ہچ وارت نہ کنت۔ آرا مجگے جند مانی کمزور انت، تو انچو کہ چارگا مردم دل خراب بہ بیت، خدا را اے وڑیں چیز مہ دیت۔ تو ای چیز یعنی کہ شریعت گوشگا کہ ای چیزا مکنت، آئی گوش بروک مہ بیت۔ اے نہ کہ آئی گوش برتا، تا یک سیکے تک معافی، سیکے چہ گیش بو روا نہ بیت۔ ہاں، اگر کانٹی پرنی کٹی پروا نیست، کانٹی پرشتا پروا نی، بشرطی کہ آئی دماغ توکا ریش مہ بیت، کانٹے وجہ چہ آئی مغز ریش مہ بیت۔ اور قربانی انچینی بی بی کہ چارگا چی مردمار لطف بیت، مزہ بیت۔ تو قربانی تو اللہ رضا خاطر ہمیں نیت بکن، یا اللہ، ای و تئی حکم ہے کہ تو پس و گوکی بکش، اگر نہ من مرچی مائی کارچ چیرا بوتگت۔ ای تئی ذہنیت بہ بیت۔ یا اللہ من قربانوں، بلی تری پسے اون رچگا، بلے حقیقت ہے یا اللہ من تئی واسطہ قربان۔ ای جذبہ کہ بیت، نو تو اللہ راہ جہاد یہ شت کنے، نو تو دین سربلندی واسطہ چیزی کت کنے۔ امت جذبہ درت، ہاں بچار امت چی حالی۔ اللہ رسول فرمائیں، یک دوری کیتے، شمے مثال صرف اور صرف ہمیں گجانی آپے سرے، ہمیں کہ سیلاب کاینتی، ہار کاینتی، کورو، ہمیں مطلب اشی کہ چیزانی، ہمیں پتار و بچے وڑا شما بیت۔ یک دوری کیتے، دنیا شمارا انچو پرچی جنت، انچو گندے کہ گژنگ کاسگا چو پرچیت، دنیا ہمیں وڑا شمے سرا ارشو کنت۔ صحابی جست کو، یا رسول اللہ، ما کم با؟ واجہ فرمائے، کم شما کجا بے؟ ہمینچو شما تعداد بی کہ بے انتہا، لیکن شما حیثیت ہچ نہ بیت، شما حیثیت ختم بیت۔ اور واقعی مرچی ہمیں وڑیں چہ مسلمان وتی چیزا را یلہ دات۔ یا اللہ کہ حکم داتا قربانی مذاقی نہیں۔ اشی پشتا مزنیں کارنامہ است۔ یک مزنیں قربانی، مزنیں یک یادگاری۔ واللہ قرآن چون بیان کتا، چمانی ارس رچنت۔ یک پیری مردمی تو وت یک ذہنا بدار، یک مردی 80 سال، 90 سال عمر انتی۔ چیزی گوشی 80، چیزی 90۔ ہمیں درمیان عمر انتی۔ 80 سال مردم، مطلب اشیں کہ نو کماش ہیں بالکل، آ نو بالکل یعنی کمزوری۔ آئی قوا چیز یاری کہ آئی توکا نو مطلب اشیں کہ آ جوانی نو ختم ہے۔ نو ای کماشارا اللہ چکی داتا نیکیں فرمان برداری۔ اور انچو فرمان برداری کہ پتارا جی جی او چی دیم ہچ نکا اور پتے سجی کارانی کنوک انت۔ پت چرائی خوش انت۔ اور انچو دوست انتی کہ یک منٹ چہ وتا جدائی نہ کنت۔ نو ای وڑی پت کہ اللہ پاک آرا مطلب اشی کہ ای وڑی چکی داتا، ای نہیں کہ اولی قربانی انت۔ ہما ٹیما چک ننک انت، چک ہما ٹیما شیرمچ انت۔ کجام انسان وتی شیرمچیں چکار رو جنگل ء یلہ دنت؟ کیا ای وڑ کتو کنت؟ شیرمچیں چکی گوں کسانیں ماتیا حضرت ابراہیم علیہ السلام شو بیت اللہ کشا یلہ دات۔ یا اللہ متی چکان ادا آورتا چہ اللہ حکمت، تاکہ منی چک تئی بیت نزدیکا ببنت اور تئی لوگ برکاتی بیت نزدیکا ای تک نماز پابند ببنت۔ چکے ای وڑ اصلاح کنگا۔ ای پیم وتی چکارا دینی تربیت دیگا انت۔ تو ہمیں ہچ ورگ نیست، یقین بکن، مختصر کنگا گپا، ورگ نیست، آپ تک نیست۔ ای مات بی بی ہاجرہ صفا چی تچی رو مروہ، یقین بکن مروچی صفا مروہ سائگ انت، پنکھا چکرگا انت، اے سی چالو انت، سردیں سردیں گوات۔ واللہ تو برو صفا مروہ آپ چکر بجن تو تی حالا بچار۔ بالکل مردمی ہما حالت بی کہ گپ نہ بیت۔ چا یکی بوشی من ستر چکری نو عادت تو، بلے پدا بھی زان کہ آسان نہیں۔ چا اب چکر جنگ آسان نہیں۔ تو ای مات کہ آروچی نہ اے سی، نہ کنڈیشن، زگریں روچ، سمجھتے نا، چک بیت اللہ کشا، سمجھتے نا، اور آپ پٹگا انت۔ بے وس انت۔ صفا چہ رو مروہ، مروہ چہ کہ صفا آپ نی۔ آخر چیا صفا مروہ رو تو کہ چیا کہ منی چکارا دگہ رستری موا۔ واللہ کہ باز خطرناکیں یک سچویشنی، باز خطرناکیں منظری۔ تو اچانک گندگا انت تک کہ چکے پادے چیرا چی آپ دراگ اور روتی ہمودا آپارا بند کا زم زم۔ بند کنگ ءِ واسطہ زمزم مانا بوشت، بوشت، آپ یعنی روگا انچ بدی۔ تو بچار اللہ پاکا کجام ادانی گوما، یکی اشیں کہ زمزما را قیامت تک قائم دائم کتا، دومی اشیں کہ اللہ پاک ای سنت جاری کتا، ہر حاجی برو بتچی، جنین آدم متچنت۔ چہ آنی نیمگا چی بی بی ہاجر ساری چی تتکا۔ برو اودا بتچی، تی سنت کہ ترا تچگی ہما میلین اخضرین۔ من وت دیستہ باز جنین آدم ودا تچی، ای کم علمی وجہ چی۔ مسئلہ معلوم ہی نہیں، پمیشا تچی، جنین واسطہ تچگ نہیں۔ تو منی عزیز، قربانی کہ دات، گڑا بچار اللہ پاک ابراہیم نام زندگ کتا۔ حضرت ابراہیم علیہ السلام حیات انت، تاریخ توکا حیات انت، تئی نماز توکا حیات انت، تئی تحیات توکا حیات انت، تئی درودانی توکا حیات انت، پوری زندگی ہر سال قربانی حیات انت۔ آ تاریخ توکا یعنی کہ زندگ و حیات بوت، چی واسطہ کہ قربانی داتگ ات۔ نو ہمے چک کہ وقتی کہ نو برابر بو کمکی، تو اللہ پاک ءَ چی حکم دات؟ یقین کن قرآن گوشی مردم دل پورا، قول اردو وانیاں دل خون کے آنسو روتا ہے۔ نو گڑا اللہ پاک ءَ مطلب اشی کہ شان دات۔ سبحان اللہ، قرآن فرمائنگا انت، ابراہیم علیہ السلام ءَ دعا کو، رب هب لي من الصالحین، اللہ منا نیکیں چکی بدے۔ ہر وقت اللہ کرا نیکیں چک بلوٹے، بدیں چک، خرابیں چک، نشئی چک، بربادیں چک، تباہ کن مردمارا۔ سمجھتے ہیں نا؟ کسی خمر خوردہ و عربدہ کردہ و خون کسی ریختہ، پدا عالمی بھی۔ شیخ سعدی مشہوری یک واقعہ بیان کتا، یعنی کسی گڑا برائیں چک ہمیں وڑ کا شرابی وارت، دعوی کو مردمی کشتی گشی۔ چی منی سنگت است، آئیا ہر وقت چک لوٹے، سمجھتے نا؟ بلے ہچبر چوشی نگو کہ سال و نیکی چکی، بس چکی، گشی ہرچ وڑی نی بی، بس بی بی۔ ارے چو مگو، بگو نیکی چک، گشی نا، بس چکی منا بی بی، ہر وڑی نی بی بی بی۔ ہمیں چک اللہ دات و پدا شرابی ہو، دعوی باز و قاتلی بوت۔ اور ہمیشی وجہ چی پت ذلیل بگشی۔ تو دعا کنگا، اللہ منا نیکیں چکی بدے۔ فبشرناه بغلام حلیم۔ اللہ پاک فرمانی مارا بردباریں، نیکوکاریں، خوش اخلاقیں، بہترین چکی خوشخبری دات۔ و بہترین چکی ات، سکیں اخلاق والا۔ فلما بلغ معه السعي قال يا بني، وقتی کہ چک نو ہمیں وڑے کہ پتے ہمراہداری کتو کنت۔ یک روچ ابراہیم علیہ السلام وتی چکارا گوشگا، یا بنی، او منی زہگ، او منی جگر گوشگ، او منی چک، او منی لخت جگر، انی ارا فی المنام، من وابا گندگاؤں، انی اذبحک، کہ من ترا الار کنگاؤں، من ترا ذبح کنگاؤں، فانظر ماذا تری، تو بارے چی گوشے؟ نو من ترا چی مشورہ لوٹگاؤں، یعنی تئی رائے لوٹگاؤں، تو چی گوشے؟ پتا چکارا و قربانیانی بارہ، اللہ محبت بارہ، دین بارہ پورا سمجھائینتگ ات۔ چارتی بارے من چک چون کاں؟ اگر چکاں ممنتیں بی ابراہیم را ما کنگی چو اللہ حکم۔ آئی ہما وڑ کتگ ات۔ لیکن چکارا وتی ہم خیال کنگ واسطہ، آرا سمجھانگ واسطہ، اعتماد توکا زورگ واسطہ، تاکہ آ خوف محسوس مکن، قربانی واسطہ تیار بی۔ جستی کت۔ گڑا چکا چی جواب دا؟ قال یا ابت افعل ما تؤمر۔ او منی ابا جان، بکا ہما کاری کہ ترا حکم دیگ بوتا۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ تو انشاءاللہ منا گندے کہ من چہ صبر کنوکاں بی۔ من بالکل ایچکا بی بے صبر چی نبی، یعنی من تیار وتی کوشارینگا۔ تو عجیبی منظری۔ پت وتی یکے چکے کوشارینگ واسطہ تیار ہیں اور چک وتی کوشارینگ ہم تیار ہے، پت پہ کشگا تیار ہے۔ سمجھتے نا؟ بالکل دوئی تیار۔ تو اللہ پاک چو کجا منظر پیش کت؟ فلما اسلما وتلہ للجبین، وقتی کہ دوئیناں من و گر کت، وتی چکارا دیم پہ چیر دوری دات، پہلوئے توکا دوری دات، دیم پہ چیر واپینتی، او بالکل کارچ گورا سک دات، کارچارا گٹا سکی دات۔ یعنی بسم اللہ، اللہ اکبر کت و کشگا انتی۔ تو اللہ پاک فرمائنیت، ونادیناہ ان یا ابراہیم، ما آواز دا، او ابراہیم، قد صدقت الرؤیا، تو تی واب برحق کت و پیش داشت، تو تی واب راست کت و پیش داشت، تو تی گپ گپ کو، تو آزمائش کامیاب، تو امتحان کامیاب۔ اللہ پاکا یعنی ابراہیم علیہ السلام فرمائے، ان هذا لهو البلاء المبین، بلا امتحان یا تو کامیاب بوتو اے ابراہیم۔ چکے کشگ آسان نہ انت۔ چکے دست وت کشگ سک گران انت۔ وتی یک سول تو بکشے آر دست وت تو آر بگوجے گران انت۔ کشتگیں سولا دست وت پروشگ ای آسان نہ انت۔ سمجھتے نا؟ الموت حق والاجر عند اللہ، سر منی وقف فی سبیل اللہ۔ مادرا پیغام ہم بدے رندا، سر مکش فرمان خداوندا۔ گل اگر باغا سبز و صد برگی، عاقبت دنیا وفا مرگ۔ ماتارا بھی برو تسلی بدے ابا جان کہ اللہ خاطر ما وتر قربان کت۔ تو منی عزیز، اللہ پاک فرمائنیت، وفدیناہ بذبح عظیم۔ اسماعیل جاگہ، آ گونڈو جاگہ ما دگہ قربانی، یعنی آئی جاگہ فدا کت و دگہ قربانی حوالہ کت۔ اور ما آئی جاگہ، مطلب اشیں کہ دگہ قربانی آور۔ اور یہ قربانی کجام انت؟ یہ ہما انت کہ حضرت ہابیل و قابیل کہ مڑتا، تو ہما ٹیمبا ہابیل گورانڈی داتگ ات، قربان کت، اللہ قبول کتگ ات۔ یہ ہما ات کہ پدا جبریل امین آئی ار پدا دوبارہ آورت۔ یعنی یک باری آئی قربان کتگ ات، لیکن اللہ کرا مردگانی زندہ کنگ مشکل نہیں، یہ اللہ واسطہ آسان ہے۔ اللہ ہما مردگیں، ہما قربان کتگیں، ہما گورانڈارا دوبارہ آورت۔ تو منی عزیز، قرآن وت گوشگا انت، وترکنا علیہ فی الاخرین، قیامت تک کہ مردم شمے واسطہ ای سنت جاری انت۔ قیامت تک شمے واسطہ ای مطلب اشی کہ ما اشرا یلہ دات۔ امت محمدی واسطہ اللہ پاک یلہ دات۔ امت محمدی واسطہ ای مطلب یادگاری یلہ دات۔ سلام علی ابراہیم، ابراہیم تی سر سلام بی بی۔ سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین، نیکیں بندان ہمیں وڑ اللہ پاک فرمانی ما بدلہ دے۔ تو چونی بدلہ ملت؟ حضرت ابراہیم روچی کروڑوں مردمانی دعانی توکا ہے۔ حالانکہ پیغمبری، سمجھتے نا؟ آئی وت کٹتا برابر انت۔ لیکن پدا بھی منی تی دعا چی آ مزید یعنی کہ آنی واسطہ خوشحالی بھی۔ مزید اللہ پاک آنی درجات ہم بلند کرت۔ اگر یک مردمی کرب پتیش مطلب نہیں کہ نا اوشی بس منا، اوشی مزید منا بھی بھی۔ انچو کہ دنیادار دنیا سیر نہ کن، دیندار بھی ثواب سیر نہ کن، یاد بداری گپا۔ کوئی بھی ثواب والا دیندار مردمی قطعاً یہ چیزا پسند نہ کن کہ منی ثواب کم ببنت۔ ہمیں وجہ ہے اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک رندے صحابانی گوما، ما شما پکنک گوشا، تو ہمیں پیما واجہ گو صحابانی گو جنگلا شد، یعنی ہمیں پیما دوستانا مطلب اشی کہ راحلہ ای کنگا۔ تو عربی توکا راحلہ ای کنگا شتا، رحلہ ای شتا۔ تو صحاباں گو واجہ تو ای سرجہ سرا، ادا ای چٹائی سرا منند، ما درستی کارا کنا تیار کن۔ واجہ فرمائے، نا، نا، نا۔ شما چی چی ذمہ زورت؟ یکیا پسے ذمہ زو کشگے، یکیا کوٹگے، یکیا گرادگے، ہر یکیا۔ واجہ فرمائے، دار من چنی کاری۔ صحابہ فرمائے، واجہ تو دار چنے، واجہ تمہارا دل نہ بے، دومی گپ اشی کہ واجہ تو چیا تکلیف کرے ماستا؟ واجہ فرمائے، زن من چہ شما کمزور ہوں یا منا ثواب ضرورت نہیں؟ منا ہوں ثواب ضرورت نہیں، ما ہم خدمت کئی۔ ما ہم چر شما چی یعنی کمزور تر نہ ہوں کہ من دار چت مکی۔ صحابہ فرمانا، میں چما مبارکین مدی واجہ دار چنگائیں تو آرگائیں تو مطلب اشیں کہ ہمیں بنائینگے واسطہ تو یعنی نبی بھی یعنی ثواب لوٹن۔ انہیں کہ نو آگشم ما پیغمبر لہذا نو مارا مزید ثواب نانن۔ تو منی و تئی ہر روچ نیک دعائی حضرت ابراہیم علیہ السلام واسطہ مزید آئیے یادگار دیا، آئیے مزید ترقی دیا۔ تو حضرت ابراہیم وتی چک کشت، اللہ بچاری نہ دگہ گپی، اللہ ای جاگہ گورانڈیا و انگہ دگہ گپی، لیکن پتا و کارچ گٹا سکدا وتی چکار مطلب اشی و کشت نہ۔ اللہ نزدیکا اگر تو پسی کشے بھی، ابدا چکی تو کشت۔ یاد بدار، ہما جاگہ قبول بیت۔ نو ما منندن نو وتی قربانی ضائع بکنن پہ شوبازی ء۔ کئیوں بار ہمے وڑ بیت۔ یک یا گوکی زرتا 80 لکھ ء، سہی بو منی ہمسایگا کروڑ ء گوک زرتا، شو بئی اشرا واپس کو یا شو بہا کو، کم قیمت چون کو، پدا چراچی شترین زو۔ کراچی وڑی ہزار واقعہ بوتا۔ تاکہ آئی دتکا ایشی ہمیں وڑا مقابلہ بازی کتا۔ تو چی چکا زو، من چکا زو، ایشی وتی پدا شتا داتا، پدا دگرے زرتا۔ یعنی عجیب۔ سمجھتے نا؟ یعنی اللہ رضا شامل نہیں، صرف اور صرف وتی ہمسایگارا نیچا دکھانا، بس۔ فائدہ چی؟ ہچ فائدہ نیست۔ سمجھتے نا؟ یہ وڑا سمجھو کہ تو اشکا وتی زر برباد کت، پر ہچ فائدہ نیست۔ چہ اللہ پاک صاف فرمائے، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم۔ اللہ کرا شمے خون و گوشت نہ روت۔ اللہ را اے چیزانی ضرورت نہیں، اللہ شمے تقوی چاریت۔ تقوی وتی واسطہ اختیار کن۔ اللہ رضا خاطر بس آئی را مطلب اشی کہ مقابلہ بازی مکن۔ اللہ رضا خاطر۔ واللہ یہ ٹریننگ مرچی چی من تو بکنا، مقابلہ مبیت۔ مقابلہ چی زانا چی مقابلہ کنگی ہے؟ یہ مقابلہ گپ نہیں۔ تو وتی اللہ رضا خاطر وتی تقوی گوں وتی قربانی بکن۔ ان اللہ لا ينظر الى اجسادكم ولا الى صوركم ولكن ينظر الى قلوبكم۔ اللہ شمے دلن چاری، اللہ شمے ہما تقوی چاری، شمے صورت و شمے اجساد نہ چاری۔ اللہ یہ چیز نہ چاری تو چچکا زرتا، چونی نہیں زرتا۔ اللہ چاری کہ تو وتی مطلب تقوی مطابق، اگر ترا گنجائش ہے 10 کروڑ گوکی بزور، بالکل بزور، ترا کے منع کر، لیکن شوبازی مکن، ریاکاری نہ۔ بس اللہ رضا خاطرہ چاہے قربانی ہرچی بھی بی۔ صحابہ فرمائنا، ما وتی قربانیانا زنڈ کت، پزور کت، واریں، چاریں تاں گور کت اما۔ سمجھتے نا؟ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر سال دو گورانڈ آبی سیاہیں پادگ و سیاہیں دست و سیاہیں مطلب چم، یعنی ہمیں رنگ گورانڈ بوتگن۔ اور واجہ یعنی کہ گوہتگین بھی قربانی فرمائنتا، بس یا گوہتگین، چیا کہ اگر مست بھی بوکا، نو کہ بوکاں تے صاف زاری آئی گوشت تو کا تام نہ بھی۔ تو اگر گوہتگین قربانی کی کشی، اگر گوہتگ سرا مطلب شے کہ کشی منا بزکاں گوہتگ کنن، مادگی نہیں بکش۔ بعض مردوشی مادگی روا بھی نبی، چیا نبی؟ تو اللہ پاکا دوئیں جوڑی مطلب جائز کتگا قربانی ہے۔ پاچن و بز، کائیگر و مادگ، مطلب اشیں کہ لیڑا و ڈاچی، میش و گورانڈ دوئیں جائز۔ تو اللہ پاک چیزی جائز کتا تو چیا یہ نہ کنے؟ تو ضروری نہیں مطلب یک مردمی کہ لازم مطلب اشیں کہ آ گوہتگ بکن، بلے اگر یکی گوہتگ کن تے جائز ہیں، اللہ رسول گوہتگی پس قربانی فرمائنتا۔ بس ہمیں چیزا بچارے کہ عیبدار مبیت، جیسے شروع مارس کو عیبدار مبیت۔ یک رندی یک دوستی گوشی منا عیدانی ٹیم با یک یار پسی گون بوتا، منا دوست بوتا، قیمتی بھی شر داتا، من زورتا۔ ما آورتا کا دیما ایر کی کا نوا، من حیران ہوں کہ زن گژنگ نہیں۔ آپ ایر کتا آپ نوا۔ ما پریشان بوتگوں کہ شریں پسی چیا نوا۔ دگہ یکی اتکا گوشتی کہ ای کا آپ نورگائیں بلکہ ای کوری کاہرا زرتا دپے کرا آورتا اچو ورگائیں کہ پورا اپتساری گژنگی۔ بزاں بیچارگارا یعنی کہ چیوشت ہما ٹوپی پہنا دیا، سمجھتے نا، رد داتا۔ تو ای وڑ مخلوق کت۔ تو زانے کہ کوری پس ایدہ روان نبی تو روے مردمانا دیے کہ آ پس بکش۔ ای وڑ اللہ پاک کرا تو چی مطلب اشی کہ جواب دی؟ نو بیچارگا پدا اشرا وتی مطلب اشی کہ انچو داشتا کہ من مہمانی چیزی ضرورت بھی کشیں دگہ پسی ضرورت۔ تو بہرحال کہ کس کس سارا دھوکہ مدن اور کس کس سارا غلطی مطلب اشی عیبداری چیز مدن۔ یہ چیزاں ہم شر بسمجھت۔ اور خاص کر یعنی دزتگیں پس کہ دزتا تو انچو پہ دیم مردمار تحقیق نہیں، یہ چیزا بھی خیالداری کنگ لوٹی۔ چہ دزتگیں پس بھی روا نبی، تو وہ صحیح نہ ہے۔ سمجھتے نا؟ ترا معلوم نہیں، تو زرتا، لیکن اگر اچانک آ مردم اصل مالک بے، گڑا خلاص، یہ پس پدا مالک ہے گن۔ یہ تئی نبی شران، یہ مالک ہے گن، چاہے دزتا تو بزان و دز بزان۔ تو یہ چیزانی باز خیالداری کنگ لوٹی۔ اور پس لازم دپا دو بی بی، اگر تئی جندے گی بلی دپا دو نہیں۔ بس تو زانے سال گشت ہیں، سالی پورے، کدی کدی پس سالی و ماہ یا بعد نو دپا دو بی دنتان کن۔ کدی 1.5 ماہ جان، کدی 2 ماہ جان۔ تئی جندے گی بلی تری دنتانی نہ کتا، بلی دنتانی نہ پروشتا روائیں۔ لیکن تئی نئے دومی مردم اگر واقعی بھروسہ والے تو زانے دینداری خدا ترسی آئی گپا باور بکن، باقی عام مردم بالکل مزور۔ گڑا لازم انچیں پسی بچار کہ دپا دو ہیں۔ یاد بدار، پس کہ دپا دو بی، آئی دیمے دو دنتان مزن بنت۔ اگر دپا دو نبی، آئی دنتان کسان بنت۔ تو اے کہ دنتان پروشی، مزنی دنتان رودینی، ای چیز سمجھگ لوٹی۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ مزنی عید یکے را قربانی کنگی، بی بی سلمہ، ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، وقتی کہ شمار یکے را قربانی کنگی تو آ ناکن مچنت وتی، یعنی عیدا چہ نوکا چہ ساری وتی ناکناں بچنت، وتی مود ہر چیز آئی را صفائی کنگی بکن، نوک کہ پر بو گڑا ناکن مچنت۔ بلے ای فرض و واجبی گپی نہیں، ای مستحب ہیں۔ ثواب تی بڑان، تئی واسطہ اجر گیشتر بی، ای مشکلیں کار بھی نہیں۔ نوکا چہ یک دو روچ ساری وتی ناکن بچیں، و 10 روچ اگر ناکن نہ چت چی بوت؟ تو کہ وتی قربانی کشت، نو برو وتی ناکن بچیں، نو برو وتی ٹاپی چیزی کنے بکن۔ تو ای چیزے بھی خیالداری بکنے گوں تاکہ ای ثواب گیش بھی ہوا۔ بعض مردم سمجھی قربانی نہ بی، غلط ہے، قربانی بھی۔ لہذا ای چیزاں ہم بسمجھت۔ اور دومی گپ اشی، من کان لہ سعة ولم یضح فلا یقربن مصلانا، کسی را گنجائش است تو قربانی نہ کا، اللہ رسول فرمائے، ای میں قربانی میان، عیدگاہ میان۔ یعنی چچکی ناراضگی، واجہ ناراضگی اظہار فرمائے لگا۔ اور واجہ مطلب اشیں کہ چچکیں بلائیں اہمی چیزی منا ترا گوشگائیں قربانی۔ واجہ جست کنگ، واجہ قربانی چی؟ واجہ فرمائیں، سنت ابیکم ابراہیم، شمے پیروک ابراہیم ہے، شمے پت ابراہیم ہے سنت۔ صحابہ جست کو، قال قلنا فما لنا فیہا، واجہ اشتکو میں ثواب چی؟ واجہ فرمائیں، قال بکل شعرۃ حسنۃ، ہر پٹ یک نیکی۔ یعنی گونڈیں گپے نہیں، شی چچو پٹن۔ صحابی جست کو، یا رسول اللہ، گڑا مطلب اشیں کہ گورانڈ پژم چونے؟ واجہ فرما، آئی ہر ہر پژم سرا بھی نیکی۔ تو اینچو نیکی کہ منا وتا رسی۔ واجہ پدا فرمائے، اے روچانی توکا شتریں اللہ کرا مقبولی عمل ہمیں قربانی۔ اشی خون کہ ریچی، تنگا زمین سر نے ساری تی گناہ معاف بن۔ لہذا وتی دل خوشی گما قربانی بکن۔ تو منی عزیزاں، کسیارا کہ گنجائش نہیں، آئی سرا نہیں، بلے کسیارا گنجائش است، خدا را گوکانی توکا ہفت ہفت مردم، اشتری توکا ہفت مردم، پس صرف یک مردمی، بس۔ باقی گورانڈی بو 6 ماہ چی برز، مطلب اشیں کہ آئی عمریں واقعی چو سال والے وڑے لگی ابھی روائیں۔ لیکن سیاہ پس نہ، سیاہ پس لازم یک روچی بھی آئی کم بو قربانی نہ بی۔ تو ای چیزاں انشاءاللہ خیالداری بکنید، وقت بھی اجازت نہ دیگائیں۔ بہرحال اللہ پاک مارا و شمارا انشاءاللہ ای قربانی حقیقت کہ اشی حقیقت اللہ رضا ہیں، اللہ پاک منا و ترا قربانی توفیق نصیب بکن۔ اور دعا بکنے اللہ پاک منا و ترا چری ثواب چی محروم مکن۔ باقی بعض مردم جست کن وام قربانی بی نبی، پرچہ نبی؟ وام بھی تئی زر ہے، تئی مال ہے، تو باندر چارہ دیے تو وام بھی قربانی روائیں۔ لیکن اگر ترا نہیں، ترا زور نہیں، لیکن اگر تو کنے ترا ثواب رسی، تو لہذا کسی زامن وام رسی، وامی قربانی بکن۔ تو قربانی مطلب اشیں وتارا بے بہر کس مکن۔ تو بہرحال دعا کنت میں مدرسہ اسلامی انوار قرآن واسطہ اور میں ایڈمین عبداللطیف جان، عبداللہ جان واسطہ، اور دعا کنت بھائی فضل الرحمن، اکبر دشتی، عطاء الرحمن، مولا بخش ملیری، شکیل احمد پنجگوری، اللہ درساں آباد بکن۔ خصوصی دعا بکنے پہ میں مخیر حضرات معاونین واسطہ، اللہ کامیاب بکن، آباد بکن، اللہ آنی جملہ مشکلات پریشانیاں دور بکن، اللہ پاک آنا ساتھ دارے نصیب بکن۔ اور دعا کنت ہمیچو مردم آشمد اتکا جمائن، اللہ میں درسانی مغفرت بکن، درسانی مشکل پریشانی اللہ دور بکن، اللہ پاک میں گشمے درسیں مصیبتاں حل بکن۔ باقی اشیں کہ اللہ پاک دعا کنے ذگری برادری ءَ را ہدایت نصیب بکن، اللہ اشانا دین اسلام ءِ